در ورزشگاه جماعت خیسته‌ورز مسابقه فوتبال بین کارمندان تشکیلات و مؤسسه‌ها برای دریافت جام رئیس ناحیه باباجان غفورов برگزار شد. در این چهاربینی ورزشی که بخشیده به روز جهانی فوتبال آغاز گردیده 20 روز ادامه یافت، 12 دسته تیم‌های خدمات دولتی آتش نشانی، سوخت، شعبه کارهای داخلی رقم 2 ناحیه باباجان غفورov، بیمارخانه ناحیوی، پروکراتور ناحیه باباجان غفورov، انداز، شعبه کارهای داخلی رقم 1، کالج طبی، کارخانه دولتی فرعی به قیدگیری مال و ملک غیر منقول، مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه و مؤسسه‌های کمک اولیه طبی و سانیتری اشتراک و مهارت سنجی کردند. این چهاربینی ورزشی با مقصد جلب کارمندان به ورزش، ترغیب طرز حیات سالم در جامعه و رشد فوتبال راه اندازی کرده شد. مورد به ذکر است که ورزش یکی از راه‌های بهترین بهداشت سلامتی، ترغیب طرز حیات سالم و مستحکم نمودن دوستی و رفاقت بین انسان‌ها بوده، همچون وسیله مهمی متحدسازی خلق و ملت‌ها نقش مؤثر دارد. سال 2024 سازمان ملل متحد با پیشنهاد پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان، رئیس شهر دوشنبه، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رستم امامعلی قطعنامه مخصوص را عاید به روز جهانی فوتبال قبول نمود که این تشبث تاریخی مقام و نفوذ تاجیکستان را در عرصه بین المللی باز هم بلند برداشت. در ناحیه باباجان غفورov نیز در برابر دیگر منطقه‌های کشور به رشد و عمومیت ورزش از جمله به رشد فوتبال توجه مخصوص ظاهر کرده می شود. давоми 20 рӯзи охир мешавад ки дар ҳудуди ноҳияи бобоҷон ғафуров мусобиқаи футбол миёни мақомотҳои ҳифзи ҳуқуқ ва идораҳои давлатӣ баргузор гардид. албатта ин мусобиқа бо ташаббуси мақомоти иҷроия ва раиси ноҳияи бобоҷон ғафуров баргузор гардида истодааст. ногуфта намонад ки баргузор гардидани чунин мусобиқаҳо, яъне футбол дар баробари фоидаовар будан ба саломатӣ, боз ҳам миёни мақомотҳо ва дигар идораҳу ташкилотҳои ноҳия дӯстиву бародарӣ рафту омади хубро низ ба миён меорад. хизматҳои шоистаи президенти федератсияи футболи ҷумҳурии тоҷикистон муҳтарам рустам эмомалӣ аст ки футбол дар ҷумҳурии тоҷикистон соласол рушд ёфта истодааст ва мо тарафдори он ҳастем ки чунин мусобиқаҳо боз ҳам баргузор гарданд ва дастаи прокуратураи ноҳияи бобоҷон ғафуров низ таъсис дода шуд ва мин баъд низ дар чунин мусобиқаҳо фаъолона иштирок хоҳад кард. مسابقه فوتبال بین کارمندان تشکیلات و مؤسسه‌ها برای دریافت جام رئیس ناحیه باباجان غفورov در سطح بلند تشکیلی ادامه یافته، دو دسته پرقوت، پروکراتور ناحیه باباجان غفورov و شعبه کمیته دولتی امنیت ملی تاجیکستان در ناحیه باباجان غفورov با دیدار نهایی راه یافتند. واخوری دسته ها در دور نهایی جالب و تماشاباب جریان گرفته، فوتبال بازان هر دو دسته برای دریافت جام مسابقه کوشش به خرج دادند. در قسم اولی بازی فوتبال بازان دسته کمیته دولتی امنیت ملی تاجیکستان در ناحیه باباجان غفورov حساب بازی را کشودند و در قسم دوم دیدار به آنها زدن باز یک گل دیگر به دروازه حریف میسر شد و همین طریق واخوری با حساب 2-0 به فایده دسته شعبه کمیته دولتی امنیت ملی تاجیکستان در ناحیه باباجان غفورov به انجام رسید. مدال و افتخارنامه و جام و جایزه ها به غالبان و جایزه‌داران مسابقه در فضای تنتنوی تقدیم کرده شدند.